بال سعدان وسعادة أهل السودان سبقت الزمان والمكان. ولأن الفصل حاسم فمنتخبنا الوطني مدرك تمام الإدراك لذلك، وها هو يجري أولى تدريباته التحضيرية بتشكيلته المكتملة لمقابلة ملعب المريخ. رفاق حليش رفعوا التحدي على الصعود بعد الصمود، وبات الأمر القريب هين. الحمد لله كما قلت لك زين نقول الحقيقه لك راكي كان صغرنا في الجزائر زيد حاجه زيد شد علينا ونشكرو كما نقول لك راك كان صغر جاز نشكرو بريزيدون تاعنا بريزيدون لا ريبوبليك بريزيدون لا فيدراسيون تما داروا كل شيء باش يجيبوا الشعب تاعنا حاج جون بيان ديوتي تري جونتي ولا سو تري بيان اكوني فويون تري بيان ايسي كوم جو دي اي لو ماتش لو ماتش Le match avec les supporters. Quand on sait que les supporters sont là, ne vous inquiétez pas, voilà, c'est pas pareil. Inch'Allah, on sera chez nous et ne vous inquiétez pas, et pour eux, on va gagner. Des milliers d'Algériens allaient venir, donc ça nous a fait très, très plaisir. Maintenant. Et surtout, là, dans mon déjà, c'est des premiers arrivés, les supporters. Je crois que là. Non, mais en tant que joueur, quand on va comme ça, ça donne de la force. Ça donne de la force. Inch'Allah. Et ils savent qu'on était, ils savent qu'on a été maltraités là-bas. Maintenant, Inch'Allah, nous, on va leur répondre sur le terrain. يوم الأربعاء قريب والنصر أكيد وقادم.